امان اڃ لڳي آ، پاڻي ته پيار. ها. دادن. جي. ڌاڻو وري بڪواس ڪري وئي آ. ڪهڙي؟ وري ڪرڪر شروع، مان ته چوانء ٿي جان ڇڏائجي. جان ڇڏائجي؟ ڇا مطلب؟ ڪنول کي ڪي ڪنڌيء لائجي. امان، اهو الڪو تون ڇڏ. اهو الڪو منهنجو آ. ڏئي ڇڏ شفن کي، ٻي ته ڪا جاء به ناهي. امان، هونء ته عيب نه هيو، پر هاڻي انا آهي. ڇو ته شفن طاقت جو مظاهرو ڇو ڪيو؟ مان هاڻي وڃان ٿو، دوست انتظار ۾ آهن. نه رو ڌيء، تون نه رو. امان، هن گهر ڏانهن موڪلڻ کان سٺو هو ته سير وهائي ڇڏي. مون ته ڌيء ملالو ٽوڙڻ لاء چيو. ڪارو سج. اما، تون ڇو منهنجي ڪڍ پئجي وئي آهين؟ هتي رهڻ ۾ ڇاهي؟ هتي رهڻ سان ڪيترا ڪشالا ڪاٽيا اٿئون، سا توکي خبر ڪونهي؟ اما، هوڏانهن وڃڻ معنيٰ موت ۽ هتي رهڻ زندگي آ. سمجهان ٿي. اڄ، سڀاڻي يا سال کان پوء وڃڻو ته آهي نه. سام سدائين لاء نه هوندي آ. دادن ائين نه ڪندو، جيئن تون ٿي چاهين. ڪندو؟ نه ڪندو. هو پنهنجي ساک ۽ سام رکڻ واري اصول کي نه ٽوڙيندو. باقي قسمت هوندي، پوء جيڪو تون چاهين ٿي، سو ٿيندو. اما، اما مان مرڻ نه ٿي چاهيان. هر ڳالهه ۾ جذبات، هر عمل ۾ ڪاوڙ، توهان کي ڪڏهن ڳالهه سمجهه ۾ ايندي؟ هي جهيڙا جهٽا، هي بندوقون اسان جي مسئلي جو حل ناهن دادا نه. چوين پاڻ ٿو ته شفو ڌمڪيون ڏئي ويو آ ۽ وري سمجهاڻيون مون کي ٿو ڏي ڊاڪٽر. ڏس دادا نه، شفو به ائين ڪري ۽ تون به ائين ڪرين ته پوء ٻنهي ۾ فرق ڪهڙو؟ دادا نه، مون هڪ ٻي ڳالهه سوچي آ. ڪهڙي؟ مڃي ۽ موٽ ڏين ته پوء چوان. تنهنجي نه مڃيندو آن. مڃيندو آن، پر ڪڏهن ڪڏهن انا لحاظ کي لوڙهي لهوارو ڪري ڇڏيندي آ. الائي ڪهڙيون ڳالهيون شروع ڪيون ٿي ڊاڪٽر. توسان وري انا؟ ناممڪن آ ڊاڪٽر. ناممڪن ممڪن ٿي پوندو آ. جڏهن انسان جذبات ۾ ايندو آ. تون ڳالهه ڪر. مون نيڪ مرد سليمان سان ڳالهايو آ. ڇا ڳالهايو اٿئيس؟ ته تنهنجي ۽ شفوء جي وچ ۾ ٺاهه ڪرائجي. ڊاڪٽر، هڪ ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. ٺاهه ڀلي ڪراء. پر جيڪڏهن هن سمجهيو ته مان ڊڄي ٺاهه ٿو ڪيان ته اهڙي ٺاهه جي مون کي ضرورت ناهي. ڏس ٿي نه انا دادن، اهڙو ٺاهه مان به نه چاهيندس. ڪاڪو سليمان ۽ مان چاچي سهراب ۽ شفو سان ملون ٿا. جيڪڏهن اسان کي منٿ ڪرڻي پئي ته منٿ ڪري به انهن کي مڃائينداسين. نه رو ڌيء، نه رو. توکي سڄي عمر اسان هتي ويهاري به ته ڪونه ٿا سگهون نه، ۽ شفن جي لاء ٻيو رشتو به ڪونهي. ان ڪري چيم ته فستو به ٽٽندو ۽ رشتا به بچندا. امان، امان مون کي ڇو ڄڻيئي انهن ڏک ۽ ڏولاون لاء. ڌيء ڪنول، لکيو نه ٽرندو آ. هٿ جا لکيا هيانء ۾ چک وجهن ٿا امان. ناهن هٿ جا لکيا، رب جي طرف کان جيڪا نصيب ۾ ڳالهه لکيل هوندي آ، سا ئي ٿيندي آ. ڀلا کيتر. ڪيتر آويء ۾ ٺڪرن وانگر پچائيندؤ. رب چڱائي ڪندو، پر جتي نه تون چاهين ٿي اتي. عيب آ امان. عيب ناهي، جيڪي مصيبتون اينديون نه انهن سان منهن نه ڏئي سگهبو ڌيء. شفو ۽ سهراب ڪٿي کان ڪٿي وڃي پڳا آهن، سڌ نه ٿئي؟ ماسي، دادن چاهي ته ڇا نه ٿو ٿي سگهي. الله جي حڪم سان هر مصيبت ٽري ويندي. تون سمجهاء دادن کي ماسي. نوري، دادن ته منهن ڏنو آ شفوء وارن جي بدمغزيء کي. هو پچر نه ڇڏيندا ته نقصان ٿيندو. نقصان کان پوء صبر صحيح ناهي. تڪڙ لاء مون به نه چيو آ ماسي. ديوار مان آهسته آهسته سر ڪڍبي ته سر به نڪري ويندي ۽ ديوار به بچي پوندي. پر امان وارا ته ڇا چوان. نه رو ڪنول، مون کي ڏس، مان ته هر پل باهه مان گذري رهي آهيان. ڪا پڪ ناهي ته ڪٿي پڄان. دل نه لايو، رب رحيم ڪريم آ. قبلا! چئو. پيٽرول وٺو. پيٽرول؟ باهه ٻري آ، تيل هاريوس. ڪٿي؟ سڄي تر ۾ هوڪ آ، توهان کي خبر ناهي؟ سردار، لڳي ٿو توهان کي ننڊ سوائي آ. پر تون به ڦاٽ ته سهي نه. سوڍل کيروء کي خيريات تائين پڄايو آ ۽ سڀاڻي ٽيجو اٿس. ۽ ها، گاجي خان کي چئو ته گرجي. جيئن سوڍل صفا سڪ، ڄڻ ڳيرو واڇر ۾. هم، سمجهيم. اچو پرويز خان، ويهو. ويهڻ نه آيو آهيان بهرام خان. سردار، باقي بيهڻ آيا آهيو؟ سردار سان گستاخي نه ڪر بگڙو. ماٺ ڪر گوهر. جي سردار. مون کي ٽن ڏينهن اندر عورتون کپن بهرام خان. پرويز خان، مڪاني چونڊن چوريو اٿئي ڇا؟ مان ڪونه ٿو بيهان مڪاني چونڊن ۾. هاڻي گهڻو ٿيو بس. سهپ منهنجي ڪنا تار ٿي وئي آ. مون کي عورتون کپن. عورتون ملنديون سردار، پر ڳالهين سان. ڪهڙيون؟ سڀني کي خبر آ. ان صورت ۾ ملنديون جو انهن جي مٿان ڪک به نه ڪرندو. ۽ ها، مون کي سردارن جي آڏو قرآن شريف تي پڪ کپي، نه ته هي جيڪو ڪنڌ آ نه، ڪورجي ويندو سردار، پر سامهون ڪونه ملنديون. ۽ ها، رئيس بهرام خان سوڍل کي سڱ ان لاء ڪونه ڏنو هيوسين ته هو هن کي قتل ڪري. ٻيو شرط ته مون کي سوڍل کان وهنوار کپي، جيڪڏهن نه مليو ته پوء اسان تي ميار ناهي، ڇو ته دادن موت آ، موت ڊرڻو ناهي. ڊرڻو ناهي. ناهي ڊرڻو. السلام عليڪم. وعليڪم السلام. خير الحمدلله. طبيعت صحيح آ؟ خوشي خوشي ٽاڊ ٻيو خير. ابا سومل گهر ويٺي مون کي ته وڃڻو ئي ڪونه پيو انهن ڏي. هيء ته هتي آئي آ. ڇاتي وائڙو ٿي ويو آهين سوڍل. اما مون کي پنهنجي اکين تي اعتبار ئي ڪونه ٿو اچي. پٽ، ڪر اعتبار پنهنجين اکين تي. سامهون سومل ۽ هي ظفر آ. ماروٽ، جي آهين، ڀلي آهين. سومل، تون ڪيئن آهين؟ ٺيڪ آهيان. چاچي، هنن جي خذمت چاڪري ڪئي اٿئي يا نه؟ ساران وٽ اها سرت به نه هوندي ڇا قاسم؟ چاچي، هئڻ به کپي. ائين پڇا ڪيم پڪ ڪرڻ جي لاء. مهمان گهر اچن ۽ آئون ماٺ رهان، چريا ڪي جاء جا. امان، قاسم به ڳالهه ڪئي، ڇڏينس کڻي ڀلا، تون به اها ئي ڳالهه ٿي ڪرين، ڪيئن؟ پڦيء تي ايتري خذمت ڪئي آ، ڄڻ اسان پرديس کان آيا آهيون. سومل، وڏي عرصي کان پوء آيا آهيون، گهٽ ۾ گهٽ ڦڦي سان ڪچهري ته ڪيون. ڪهڙو؟ بيهه، مان ڏسي ٿو اچان. نه تون بيهه سوٽ، مان ٿو ڏسي اچان. چڱو وڃ، مان هتي بيٺو آهيان. توهان خير ته آهي؟ سوڍل خيروء جو خون ڪيو آ. ٻاهر گوڙ آ، مان ڏسي اچان. ها تون ڏسي آ، ڏسي آ. الائي مون کي ڪهڙي خبر ڪير آيو آ. ڪيئن سومل؟ صاحب، ننڊ ۾ ته ناهين؟ و گنوخ نينديروس، مطلب ته تون ڪير آهيس؟ قاسم ڪرنٽ. هاري يا ماري. سونو جمعدار سان ٿو بڙبڙ ڪرين، اڙي ڪندو مانء لاڪپ، ني خبر افڪنا جوشنا. ڇا آهي؟ ڇا تي گهوڙا؟ روب نه ڪر، سوڍل کي ٻاهر ڪڍ. ڪونهي سوڍل، هلو هتان. وٺو ٻنهي کي، پاڻهي پوء پيش ٿيندو. صوبيدار، قاسم ڪرنٽ آ، هاري يا ماري. اي تين وٽ بجلي اٺ، ني خبر افڪنا جوشنا، گرفتار ڪبو. هلو سڌا ٿيو، هلو اڳئون. هلو. ته پوء هل اڳيان وڌي. ادا جيڪو حڪم ڌڻي جو سائين. خدا جو حڪم ٽاري نه ٿو سگهجي سائين. ها بابا. سائين هي ڇو ڪيئن. مون ڏانهن پئي آيو. وڌيڪ نثار کي خبر. گاڏي اسپيڊ سان پئي وڃي، سامهون گاڏي آئي، ٽڪر ٿي پيو. ادا ايڪسيڊنٽ ته بهانو هيو، رب کي ڪجهه ٻيو منظور هو. گاجي خان جهڙو ڪا به ماء پٽ نه ڄڻيندي. راڄ جو ڇپر شاهه هيو. بس حياتي موت رب جي وس آ. سائين حياتي موت رب جي وس آ، پر جيڪڏهن سوڍل ناانصافي نه ڪري ها ته جذبات ۾ نه اچي ها. خيروء جو خون، مينهن جي چوري، دادن جا ڌمچر، سمجهو سڀ لڙهي ويا. ڪجهه به نه لڙهندو نثار، ڪجهه به نه لڙهندو. هي سنگهار خان سمنڊ جيان سڀني کي لوڙهي ڇڏيندو، سڀني کي لوڙهي ڇڏيندو. سوڍل! نه ڊڄان ٿو، نه ئي ڪنهن کان لهرايان ٿو. خيرو لاء چيو ضرور هوم، پر ور نه چڙهيو. جي اهو خيرو ور چڙهي وڃي ها نه ته سيهو ميهي جيان چٿجي وڃي ها، چٿجي وڃي ها، ائين نپوڙي ڇڏيان ها سا. چٿجڻ کان اڳ چٿجي ويو سوڍل. توارا ڏند چڪ توکي ڳچيء ۾ پئجي ويا سوڍل. ڳالهه ٻڌو جڙيل. مان سردار سان ٿو ڳالهايان، توسان نه. وچ ۾ نه ڳالهاء. ڀلي ڳالهاء، چڱائي چيم توکي. سوڍل، سڌ اٿم ته تون سر جي خوف کان ائين نه پيو چوين. پر جيڪو شڪ آ نه، سا پيئڻ بلا، بي قصور به مارجي ويندا آهن. سردار، تون صرف ٽيڪ وٺ رهه. وڙهندس. مان پاڻ، مان. سردار کي سردار مڃين ئي ڪونه ٿو سوڍل، ڦاٿو آهين ته ٽيڪو ٿو گهرين. جڙيل، فضول ڳالهين کان توکي روڪيو اٿم نه؟ سوڍل، ڪوشش ڪيان ٿو ته معاملو ٽري، نه ته ضمانت ڪرائي وٺبي. سردار، ضمانت جي ٽيڪ لاء نه آيو آهيان. اهي ڪورٽون هر خاص عام ماڻهن جي لاء هڪ جهڙيون آهن، هڪ جهڙيون. باقي ڪهڙي ٽيڪ کپئي؟ ته واقعي مون ان خيروء جو خون ناهي ڪيو. بس توهان جي مون کي شاهدي ۽ صفائي گهرجي. مان توسان گڏ هوس ڇا؟ سردار پرويز خان، هڪ ڳالهه ٻڌ. آئنده هن سوڍل کي دڙڪو ڏئي نه ڳالهائيندا ڪيو. ڇا؟ آئنده هن سوڍل کي دڙڪو ڏئي نه ڳالهائيندا ڪيو. مون برادري جي عورتن جي ڪري خيروء کي صرف ڌمڪي ڏنم، بس. باقي هن خيروء سان منهنجو ڪو ذاتي جهيڙو ڪونه هو. پر جيڪڏهن هن سوڍل جي مٿان ڪارونجهر جبل ڪريو نه ته هي سوڍل ڪٻو نه ٿيندو، نه ٿيندو ڪٻو. عورتون ته وٺڻيون آهن نه. مان بهرام خان کي وارننگ ڏئي آيو آهيان. هاڻي وڙهڻو پوندو سوڍل، وڙهڻو پوندو. پاڻ وڃي وٺو نه عورتون. توهان ڇو نٿا وٺو عورتون؟ سردار ته ائين ئي ڪندا آهن، برادريون ويڙهائي، ماڻهو مارائي، ان کان پوء فيصلا ڪندا آهن، فيصلا. 21 خون ٿيندا، 10 ويندا ڏهن ۾، چٽي هڪ خون جي. جيڪي 20 ماڻهو مئا، سي ماڻهو نه، انسان ذات نه، پر ڄڻ اهي جانور هئا. ائين نه پرويز خان؟ سوڍل، نصيحتون ڇڏ، هليو وڃ. هڪڙي خون جي خوف ۾ برادريء جو ڀرم وساري ويهڻ واري جي مون وٽ ڪا به گنجائش ناهي. وڃان ٿو پرويز خان، هاڻي جيڪڏهن تنهنجي هڪڙي به نياپي تي نه اچان نه، دل ۾ نه ڪجانء. سوڍل جيڪڏهن اڪيلو آ ته به ڳوٺ آ، شهر آ. هيڻي ٻولي هي سوڍل ڪونه ٻوليندو، ڇو ته سوڍل جي سٽ دشمن جي نڙيء تي لت. موٽو پوئتي. سردار سان ڳالهائڻو آ. ته تنهنجي واهر ڪري. ٻٻرن کون ٻير ۽ صوف جي وڻ ۾ ڏوڏا ٿا ڳوليون. سوڍل، سردار سان واتوريو آهين ڇا؟ عيسن، لڳي ائين ٿو. گهوٽ ته گڏجي ڳالهايونس. سردار سان ناهي ڀٽابو سوڍل. ته پوء وڃوس، جان ڇڏيو منهنجي. اڳ پر ٿيو. مڙيل خيروء جي خون جو شڪ سوڍل تي اچي ويو آهي. يگانا ماڻهو گهرائي. ڪريس ڪم تمام. هاڻ وڌڻ لڳو آ. وڌجي وڃڻ کان اڳ وڍجي ويندو سردار. اسان اڳ به ڪوشش ڪئي، اڄ به رڙهي آيا آهيون سهراب. ڪاڪا، هن کي ڇو آتو ٿي؟ هن کي چئه ته منهنجي نظرن جي اڳيان ٽري وڃي. شفو، تڏي آء تنگ نه پئبو آ. سليمان هٿ جوڙ ڪئي آ ۽ ڊاڪٽر عرضدار آ. ها، باقي مان بي هستو آهيان. معنيٰ ته تون اسان کي مان نه ڏيندين شفن. تون ۽ دادن ماروٽ پڦاٽ آهيو، پوء به هڪ ٻئي جي رت جا پياسا؟ ٿورڙو سوچ شفن، توکي منٿ ڪرڻ يا اهي لفظ چوڻ سان مان گهٽجي ڪونه ويندس. چاهيان ٿو ته چانء ته نه رهي. ها شفن، وري به هٿ جوڙيانء ٿو، لهو هوڏ تان. هو نه لهي، مان لهان. سڱ نه ڏيندو نه ته هي شفن شير آهي شير. گدڙ هو به ناهي شفو. چاچا هو به پاسو ٿو کڻيس. جيڪا ننهن سان ڇڄي ان تي ڪاتي نه لاهجي. سڱ جو ذمو به کڻندو. تون ٿورو ڍرو ٿي. آء تڏهن ڪندس جڏهن دادن سڱ ڏيندو. نه ڏنئي نه ته رليء جي تهه کان به ويندو. چوندوسانس، تون الڪو نه ڪر سليمان، ٺاهه مڙئي چڱو آ. دلبر جي ڌڪ هنڌائتو ڪجي ته جيئن کرڙي نه هڻي. کرڙيء جي وار کائي نه ملندس دادن. تاڙبس ته پوء کڙي وسري ويندس دلبر. باقي ائين وٺ ڏيندو ڇا سوڍل؟ سوڍل ڪهڙي باغ جي موري آ. وٺ نه ڏيندو پلاند پٽيء تي ڪبس پٽيء تي. ٻوري هٿ ڪري ڇڏي اٿم. وٺي ٽڪي. ٻوريء ۾ ڀري ٻوهه وانگر رائيس ڪئنال جي تري ۾ ڦٽي ڪندومانس. ها ها، مان ڪو ڪنو بصر آهيان يا زهريلي ڦوهاري جو دٻو هان، جو ڏسي ٿي منهن پرتي ڪيو. جيڪي شيون چيئي، تون ته انهن کان به ويل آهين. اهڙو ڍونڍ آهين، جنهن جو ماس ڳجهون به نه کائينديون. هاء، تون ته اصل عطر ۽ عنبير آهين، خوشبو گهٽي تائين کنيو ٿي اٿئي، ائين نه؟ ها، وڃي ٿي يا نٿي وڃي، مون کي اهو ٻڌاء ته وجهان موچڙي ۾ ڳن. هاء، بل، زال به سيبتي جو موچڙي ۾ ڳن وجهندينء، ۽ ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي، هٿ به لائي ڏس. مامي، جهيڙي کان سواء آرام نه ايندو ٿي ڇا؟ اتي آهي ئي اڪيلي، ٻاڙ ۾ هيڏي هلي ايندي آ. تون به تياري وٺ، اڄ ئي هلايان ٿي ته نوري دادن وٽ ويٺي آ. اجهو دادن سان وهانء ڪيائين، سام جي نالي ۾ شادي لاء نڪتي آ. ڌاڻو، اسان جي خاموشيء جو ناجائز فائدو نه وٺ. اسان کي چڱي طرح ياد آهن تنهنجون ۽ شفوء جون شرارتون. اڃا اندر جا ڦٽ ڇٽا ناهن. نڪر نه ته سٺو نه ٿيندوئي. وڃي ٿي يا اهي ڇتا کوهي ٺونڀو ڪري موڪليائين. بڪواس نه ڪر. وڃان ٿي وڃان، هفتي جي اندر ڪول مون وٽ هوندي. نه ته ٻنڀيء کي باهه هوندئي، ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي، ها. هل هاڻي هل، ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي، خدا جي مار پويس، پنهنجي ڌيء کي مارائي ڌڻڪي ٿي سڏائي پاڻ کي. اڌي ڇڏيس هاڻي وجهيس ڍنڍ ۾. روز ٿو.